بی اے پی ءِ صوبائی جنرل سیکرٹری ءُ سینئر صوبائی وزیر منصوبہ بندی ءُ ترقیات حاجی نور محمد خان دمڑ ءِ گوشگ انت کہ بلوچستان ءِ دمگ زیارت ءَ گیس ءِ پریشر ءِ مسئلہ حل کنگ بہ بیت، اگاں ناں گڑا ما اقتدار ءِ بوگ ءَ ہم گوں مہلوک ءِ ہمراہی ءَ گیس ءِ دپتر ءِ دیما زہرشانی کنیں ءُ دھرنا دییں۔ گیش آئی ءِ گوشگ انت کہ زیارت سرد ترین علاقہاں چہ یکیں زانگ بیت، بلے گیس ءِ نہ بوگ ءُ پریشر ءِ کمی ءِ سہب ءَ مہلوک گیش اڑنجالاں گوں دیمپان انت۔ چہ ہمشی ءِ سہب ءَ مہلوک وتی گساں یلہ کنگ ءُ لڈ ءُ لوڑ دگہ جاہاں روگ ءَ مجبور انت۔ گیش آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار اے بابت ءَ وتی ہیال ءَ گور بہ کنت ءُ زیارت شہر ءِ گیس ءِ مسئلہ ءَ سنجیدگی ءِ گونا ختم بہ کنت۔ گیش نور محمد خان دمڑ ءِ گوشگ انت کہ سردی ءَ زیارت ءِ شہر ءِ مہلوک مرگ ءَ انت، بلے ہکا دھرنا ءُ اپیل ءِ باوجود بنجاہی سرکار ءِ گوشاں مورے نہ وارت۔ زانگ بیت، اے وڑیں مزن ءُ گران دارگیں شہر زیارت ءَ مہلوک مزنیں کچے ءَ ترگ ءُ سیل ءَ کاینت، بلے گیس نہ بوگ ءِ سبب ءَ ہمے جاہمنندیں مہلوک ءِ ہمراہی ءَ سیل ءُ سواد کنوک ہم اڑ ءُ جنجالاں گوں دیمپان انت۔ گیش آئی ءَ گوں بنجاہی سرکار ءَ لوٹ کتگ کہ زوت زیارت شہر ءِ گیس ءِ مسئلہ حل کنگ بہ بیت، اگاں ناں گڑا ما اقتدار ءِ بوگ ءَ ابید گوں مہلوک ءِ ہمراہی ءَ ترندیں زہرشانی کنیں۔ وش نیوز، کوئٹہ۔